السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان قاری محمد یونس سعیدی۔ تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئی دے بٹن کوں ضرور کلک کر گھنو تاکہ روزانہ دی نویں آوݨ والی ساݙیاں ویڈیو جیڑھیاں او تہاکوں ملدیاں رہ ونڄن۔ پاکستان دا مقبول سرائیکی اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ اڄ دی ساݙی اڄ دی ویڈیو ہے، حضرت سیدنا عبداللہ رحمۃ اللہ علیہ فرمیندن، ہک دفعہ میں کول ہک فقیر آئے، میں ہوندا انداز جیڑھے ݙٹھے کہ کہیں او مصیبت کولوں ݙوچار اور کہیں سخت تکلیف دے وچ ہا۔ اوندی حالت ݙیکھ تے میݙے دل دے اندر رحم آ ڳئے۔ میں سوچے میں اینکوں کئی چیز ݙیواں یا ہیندی کوئی مدد کراں۔ میں اے ارادہ کیتے کہ میں اپݨیاں جتیاں جیڑھے ہن ہینکوں ݙے ݙیواں۔ فوراً میݙے نفس تے میکوں روک گھدے اور ہوں آکھے، توں اپݨیاں جتیاں جیڑھے ہن ہینکوں نہ ݙے، ولا توں تے ننگے پیر ٹرسیں تے جیندی وجہ کولوں تیݙے پیریں کوں نجاست لڳ ویسی، توں اپݨے پیریں کوں نجاست کولوں کائنا بچا سڳسیں۔ اوں آکھے، ولا میݙے دل دے اندر خیال آئے کہ میں پاݨی والا مشکیزہ جیڑھا ہے تاں ہینکوں ݙے ݙیواں۔ ولا میݙے نفس نے میکوں روک گھدے اور ہوں آکھے، توں پاݨی والا مشکیزہ تے ݙے گھنسیں، توں وضو کیویں کریسیں؟ اوں آکھے، ولا میݙے دل دے اندر خیال آئے، میں اپݨا جیڑھا رومال ہے تاں ہینکوں ݙے گھناں۔ ولا اوں آکھے، میݙے نفس نے میکوں منع کیتے۔ اوں آکھے، رومال تے توں ہینکوں ݙے ݙیسیں، توں تے ولا ننگے سر پھرسیں، تیویں پریشانی تھیسی۔ اوں آکھے، میں ہیں سوچ وچار دے وچ ہمی، میں ہیں شش و پنج دے وچ ہمی۔ فقیر اپݨی سوٹی چاتی ہے اور اٹھے، ولا میݙی طرف متوجہ تھئے، میکوں آکھیسی، اے نفس دی پیروی کرݨ والا، توں اپݨا رومال اپݨے کولوں رکھ، میں ویندا پیاں اور میں اللہ دی بارگاہ دے اندر اچ ہک اے وعدہ کیتے کہ میں او تک ہک لقمہ نہ کھاوساں، جئیں ویلے کہیں تیݙی مخلوق کولوں منگے بغیر میکوں رزق مل ونڄے۔ ایندے بعد او فقیر اتھوں چلیا ڳئے اور 30 سال پورے اور اوں فقیر نے روٹی نہیں کھادی۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، ایندے اندر اچ ایں حکایت دے اندر، سبق آموز حکایت دے اندر بڑا سوہݨا سبق ݙتا ڳئے کہ اللہ تعالیٰ دی ذات اتے توکل کر، انشاءاللہ اللہ تعالیٰ تیکوں ضرور رزق عطا فرمیسی۔ ݙوجھا، اور ہیں حکایت دے اندر اچ اور بڑی نصیحت پیش کیتی ڳئی ہے کہ اللہ تعالیٰ دے ناں دے اتے خرچ کرو اور سونے دے 100 ٹکڑے کر ݙتے ونڄے، سونا کم نہیں تھیندا۔ اللہ دے راہ دے اتے کجھ ݙتا ونڄے، خرچ کیتا ونڄے، کہیں فقیر کوں ݙتا ونڄے، اور رزق کم نہیں تھیندا۔ میں ایہا امید رکھینداں کہ اے ویڈیو، ساݙی اڄ دی مختصر ویڈیو تہاکوں ضرور پسند آئی ہوسی، اور لائک کریسو، شیئر کریسو، تے کمنٹ ہک مٹھا مٹھا پیارا ضرور ݙیسو۔ تے جیڑھے دوست احباب نویں آئے ٻیٹھو تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئی دے بٹن کوں ضرور کلک کر گھنو تاکہ روزانہ دی نویں آوݨ والی ساݙی ویڈیو تہاکوں ملدی رہ ونڄے۔ اڳلی ویڈیو تک ہݨ ݙیسو اپݨے میزبان قاری محمد یونس سعیدی کوں اجازت۔ اللہ حافظ۔